چین تینوں، کر کے قلم سر میرا جلاد رونا ہے۔ لیکن اک بات ہوئی، سجنا رون نین میرے، میں تے گیا لٹیا، تو کیوں سکھاں وچ ہو کے آباد رونا ہے، تے پہلے لٹی کے نجف قرار میرا۔ او پہلے لٹ، لٹ، لٹ کے نجف قرار میرا۔ اے ہن کیوں میری وفا کر یاد رونا ہے۔ لو یار، کافی ساریاں گلاں پائیاں نے۔ ایک کچھ اپنا رول بھی تروڑی گئے بھائی، برسٹ ماری گئے، سنگل سنگل کڈھو نا۔ اٹھ اٹھ شعر کٹھیوں پڑھسو تو میں کوئی پنجیداراں چ کوئی نہ آیا ہوا۔ کافی مایوس بھی ہوئے۔ بھئی بخش دیویں محفوظ نو راہ مولا، جدوں چار تکبیراں جنازہ ہوسی۔ اللہ تعالیٰ سو زندگی دے، ماڑی بھی دے۔ اتنی جلدی کم سنیالے عمر ہی۔ اتھا کوئی ویلا تو نہیں لکھیا۔ میں پہلے گل کیتی سی، موت نہیں ویل کویل تکدی، آندی چپ کر کے، جاندی شور پا کے۔ قلعے کو نہیں ٹھوکے کسے۔ قلعے تے کسے نہیں ٹھوکے، لیکن اتنی جلدی دعا بھی نہیں کرنی چاہیے موت۔ تو ایک شعر۔ میں دعا نہیں کیتی، میں یہ گل آکھی کہ بخش دیویں محفوظ نو راہ مولا، جدوں چار تکبیراں جنازہ ہوسی۔ مصیبت جوش نال ہوش بھی رکھسو۔ باری حالے بھی نہیں دینے۔ تو شعر آواز کی تھی۔ سجنا او بزم غیر او بیٹھا سجا بیش چھک۔ بزم غیر او بیٹھا سجا بیش چھک، نہیں بھلیا او با جمال اج بھی۔ ایسا تیر پیوست کر گیا سی مینوں، لوں دکھدا بال بال اج بھی۔ اکثر لوگ آخنے بھئی شعر والے شعر نہیں پڑھنے، شعر تے اساں بڑے سوکھے رہنے ہاں، لیکن جدوں پڑھن حال دیکھنے تے بڑی ویرانی اساں دی ہونی۔ ایسا تیر پیوست کر گیا سینے، لوں لوں دکھدا بال بال اج بھی۔ او نہیں کوئی کرن امید دی نظر آندی، رہندی اکھاں نوں کیوں اڈیک خبر اے۔ او بے درد پویں مینوں چھوڑ گیا، آندا یاداں نال رہندا مجال اج بھی۔ او ٹلے والیا مینوں دوست، میں دوست۔ گرے والی نی سائیڈ۔ گل آخنا دولہا صاحب، نظر کرم کرے غریباں وال۔ مینوں دوست احباب اے آکھدے نے، ڈھل گیا ہے اودا شباب ہن تاں۔ او میری اکھ دے نال تے کوئی ویکھے، او کمال سی با کمال اج وی۔ دنیا کہندی، دنیا کہندی اے بے وفا یار تیرا، او دنیا کہندی اے بے وفا یار تیرا، خبرے سچ ہے میں وی جاننا آں۔ پر اس دل اوئے، پر اس دل اوئے منہ زور نو کون دسے وہ جڑا تکدا ہے اوہدے نال اج۔ پر اس دل منہ زور نو کون دسے، واہ جی واہ، جڑا تڑکدا ہے اوہدے نال اج وی۔ دنیا رقص کردی اوہدے اشاریاں تے، ہک میں نہیں لکھاں پرستار اوہدے۔ او راہی جاندا مسافر وی رک جاندا وا فقط ویکھنے لئی اوہدی چال اج وی۔ خضر یاداں وابستہ کچھ نال اوہدے۔ بھئی ذرا ماضی قریب ول مار جھاتی، کوئی زندگی وچ آیا سی یاد تے کر۔ تینوں پیار دی الف تے بے دسی، میں ہی پیار سکھایا سی یاد تے کر۔ سرِ محفل اج نظراں پھیر بیٹھا ہیں، تو ہی دامن پھیلایا سی یاد تے کر۔ یاد تے کر، آتر گلے تے شکوے ہن کس کاری، مکھ کس پرتایا سی، یاد تے کر۔ خضر یاداں وابستہ کجھ نال او دے، اللہ قسم او بہوں تڑپان مینوں، اکھاں چھم چھم دی رو برسانیاں دی۔ او اکھاں چھم چھم نیر برساندیاں نی۔ او جاندا اوہدے ول جدوں خیال اج وی۔ اوئے اکھاں، بول جی، اکھاں چھم چھم نیر برساندیاں نی، جاندا اوہدے ول جدوں خیال اج وی۔ چلو، راجے رنگ وی پتہ لگی گیا، پر گرائیاں نی سائیڈ کونی کرنا پیا، انہاں گلہ کیتا سا۔ ہونا تو ہے کجھ جیڑا منظور خدا ہونا۔ بہرحال، ایک مشینری ہے، اس نے کیا زور، چھوڑی تساں کوئی ہور چلا گیا، روہ تساں وی ضیاء پر لانے ہو۔ بہرحال، چلو، یہ تھوڑا جہا جیڑا سا نا گپاں نا چسکا تساں دوستاں بھراں کی محظوظ کرن دی خاطر آ۔ راجہ صاحب بڑی اچھی گل پیش کیتی ہے کہ مینوں دوست احباب اے آکھدے نے، ڈھل گیا ای اوہدا شباب ہن تے۔ لیکن آکھیا کہ میرا اس نال پیار ہے، میری محبت ہے، او جس طرح نا وی ہے، او میرا یار ہے۔ بہاراں وچ وی یار ہے، خزاں وچ وی یار ہے، صبح وی یار ہے، شامی وی یار ہے۔ ایک گل ندیم تجمل سرکار نے لکھی ہوئی۔ سرکار آواز اس طرح کیتی کہ آنا راجیا تیرے حسن دی کراں تعریف کیڑی۔ اکھاں چھم چھم نیر برساندیاں نے، جانا اوہدے ول جدوں خیال اج وی۔ لیکن میں کیڑی گل چاہنا، آ تیرے حسن دی۔ تے نالے گل آکھی نے پئی نا، قانون توڑیا، اٹھ شعر پڑھے نے۔ تے کیڑا حدیث ہوئی کہ تساں 10 پڑھو، بسم اللہ کرائیں۔ میں وی تساں ٹیک لائی بئی رہساں، صحیح کھڑی کرساں۔ کوئی ایسا مسئلہ نہیں۔ پر چلو، اے ساڑے بھائی ہے۔ تے میں اس فیلڈ وچ جلے آغاز کیتا سا، تے اس ویلے نے ماڑے محسن نے، اللہ پاک انہاں کی مزید ترقی دے، تے اللہ پاک انہاں نی عزتاں وچ اضافہ فرمان۔ میں دلوں انہاں نی قدر وی کرنا، تھوڑا جہا تساں دوستاں بھراں کی، چلو ہن اتنے دور آئے وی ہاں، تے چاچا جی تھوڑا شغل میلہ ہونا چاہیے۔ کیا خیال ہے؟ آنا راجیا تیرے حسن دی کراں تعریف کیڑی، آئے تیرے چہرے تے موسم بہار ہن وی۔ دساں کی، ہائے ہائے دساں کی، میں نینا متوالیاں دے تیر جگر وچ آوندے پار ہن وی۔ آ ظالم لے جا، کلیجے وچ ہتھ پاوندا۔ ظالم لے جا، کلیجے وچ ہتھ پاوندا۔ سوہنے پھلیاں چوں ڈگدے نی پھل سوہنے، تیرے ناز انداز جانان وکھرے وے، کردے دل تے ظالم نے وار ہن وی۔ او کنگنا والیا، جے میں دل نہ دیندا تے کی کردا؟ جے میں دل نہ دیندا تے کی کردا؟ او میرے وس والا یارو روگ نہیں سی، او تیرے ناز انداز جانان وکھرے وے، کردے دل تے ظالم نے وار ہن وی۔ میں دل نہ دیندا تاں کی کردا؟ میرے وس والا یار روگ نہیں سی۔ آکھیا، میرے محبوب، تیرے پیار اور تیرے محبت وچ میں ایسا قید ہو گیا۔ کیہڑی گل ہوئی؟ او اس میرے کنگنا لیا، اس میرے خیالاں نی وچ دنیا، او دیوا تیری محبت نا بل رہیا۔ آکھیا، میں تے اپنے من وچ تہاڑے ناں نا دیا بالیا۔ تے تو کیہڑی گل آنے، کوئی اٹھ اٹھ شعر کٹھے پڑھنے ہو؟ یہ صرف اور صرف تیرے پیار اور تیری محبت وچ میں پڑھنا ہاں۔ او اس میرے خیالاں نی وچ دنیا، او دیوا تیری محبت نا بل رہیا۔ او خبرے کدوں اے دوریاں دور ہوسن، رہندا دل میرا ابزار ہن وی۔ رہندا دل میرا ابزار ہن وی۔ آخری گل، او وی بڑی پیاری ہے ندیم تریمل سرکار نی۔ بھائی سجنا، جاں جاں قدم بڑھاپے نے ول جاندا۔ تے کیہڑی گل ہونی؟ جوں جوں زندگی نے دیہاڑے گزرنے پے، میرے محبوب تیرے پیار اور تیری محبت نے اندر کیہڑی کیہڑی میں تکلیف برداشت کرنا، کیہڑے کیہڑے رنگ تکنا۔ جاں جاں قدم بڑھاپے نے ول جاندا، ظالم عشق پیا کرنا ای زور اپروں۔ او چلے سائیں ندیم نوں چا تیری۔ او چلے سائیں ندیم نوں چا تیری۔ تیرے نال او پہلا پیار ہن وی۔ ہن دوستاں نے سامنے کچھ دوستاں نی چاہت ای ایک چھوٹا جہا لوک گیت پیش کرساں۔ آخر تے پھر تساں کی میں چھنڈا جڑا شعر ہونا، پھر اساں لاساں۔ بھٹی صاحب ایک بڑی اچھی گل پیش کیتی، اس نا جواب دینا میں ضروری سمجھنا کہ اس فیلڈ جدوں نویں آئے سے، ساڑا کم ہونا جڑا بھی بندہ اس فیلڈ چ اچھنا، اس کی اگے آنے کی کوشش کرنے آں، کیونکہ ساڑا اس فن نال پیار ہے۔ باقی میں اس فیلڈ چ کچھ پایا نہیں بھٹی جی، میری گل سنیا، میں اس فیلڈ چ کچھ پایا نہیں۔ سرکاری نوکری چھوڑی، دو دکاناں بھی اس فیلڈ چ ماری گئیاں۔ کھویا، خدا نی قسم جانا، کچھ پایا نہیں، اگر پایا تو بھٹی ایسا یار پایا۔ باقی اس فیلڈ بے وفائی رکھی۔ تو ایک لوک گیت بابر، اچھا، زبیر مغل صاحب اور دولہا انجم مغل، نواز مغل، ملک عدیل اعوان، انہاں سیوا نی چاہت ایک لوک گیت۔ تو ایک آواز کیتی۔ یاراں دیاں گلاں وچ آنا کوئی نہیں۔ غیراں دیاں گلاں وچ آنا کوئی نہیں، گل نوں مزید ودھانا کوئی نہیں۔ آپے ہے موقع اصل ماحول جی کم فیر وہی ہوئی گیا۔ جیڑا پہلا منع کرنے سے کم فیر وہی ہویا۔ بہرحال ہن کوشش کرساں، میں اور ساڑے بیٹی ماسٹر بھائی کوشش کرساں رل مل کے۔ انہاں ساریاں صاحباناں نی نذر میں فرداً فرداً بندیاں، دوستاں، بھراواں نے ناں چائی گھنساں۔ زیادہ ہن لمبی چوڑی تشریح نا بھی ٹائم شارٹ ہے، کیونکہ تقریباً شعر آلیاں دوستاں بھراواں نا بھی روح راضی ہوئی گیا۔ تے ایک ماسٹر ہونی چاہت رہنی ہے اتھے، ایک تو چاہتاں آلے اتنے گنڈے بدھے کہ ایک بندہ لوڑی رہنا، باقی ساریاں تھلے کری گئیاں، اپنی اپر رکھی گئیاں۔ دوآ جنا اچھنا، اس اپنا کٹا کھولیا ہونا۔ بہرحال چلو، سارے نا پیار محبت ہے، سارے سرے اکھیاں پر ہے۔ ہن جیڑے جیڑے ناں سامنے آسن، میں کوشش کرساں۔ جناب ساڑے بھائی شاہزیب عرف چنو، وقار عرف موسیٰ، قیصر مغل، فیصل مغل، یاسر مغل، باسط مغل، روہیب گل، زوہیب گل، احسان عباسی عرف نوشی، وحید عباسی، نوید عباسی اسلام آباد، اور میرے بھائی نبیل کھوکھر عرف بلو، گڈی نمبر 9792، نواز مغل، فیاض مغل مرحوم، اعجاز مغل، عماد مغل، حسین مغل، حسن مغل، احسن مغل، مغل گروپ، یہ دوست بھرا بھی، اور قمر مغل، ناصر الرحمان مغل، سہیل مغل، سبحان مغل، ابوبکر مغل اور میرے بھائی حارث صاحب اور عاطف مغل، عاقب مغل، ثاقب مغل، محمد حسنین، حسن یاسر اور ساڑے بھائی ہے جڑے باہر سعودیہ چ ہونے، شکیل بھٹی صاحب، انہاں نی وی چاہت، اور ساڑے بھائی کامران مغل، مہران مغل پردیسی، عدنان مغل، عمران مغل، ایان مغل، انجم مغل، فیضان مغل، محمد اعجاز، گڈی نمبر 2154، اے ساڑے بھائی بھی، اور گلو افگر حقی، دولہا بھائی ساڑے انجم مغل صاحب، عبدالصمد صاحب، عبدالاحد مغل، شیر زمان خان، قمر مغل، گڈی نمبر 9792 اور گڈی نمبر 1335، اور ساڑے چاچا شان مغل، محمد عمر، علی شیر، گل شیر مغل، انہاں دوستاں صاحباناں نی نذر۔ اور سردار مبشر عباسی، سردار اوصاف عباسی، انہاں دوستاں بھراواں نی نذر۔ کوشش کرساں کہ میں اور ساڑے بھائی ہمایوں صاحب دوستاں بھراواں نی چاہت پوری کراں۔ تے آواز سنائی گئی۔ واہ مائیاں واہ۔ نقصان جھل کے میں فائدے اٹھاواں۔ سنگتاں بچاون کو ہر دم تیار آں۔ اے دشمن وی جاذب ہے تائیں منیندے۔ میں سنگیاں دا سنگی تے یاراں دا یار آں۔ ہک وار آزما تے سہی۔ او یاراں دیاں یار اساں، او یاری ساڈے نال لا تے سہی۔ او یاراں دیاں یار اساں، او یاری ساڈے نال لا تے سہی۔ اساں پراڈی نہ، کوڑاں دے عادی نہ، ٹھگی کردے۔ ساری زندگی گھاٹے کھادے، ککھ نہیں یار بنایا۔ ساری زندگی گھاٹے کھادے، ککھ نہیں یار بنایا۔ سنگیاں دا دکھ اپنا سمجھے، ہس کے سر تے چایا۔ سنگیاں دا دکھ اپنا سمجھے، ہس کے سر تے چایا۔ اساں تے یاراں دے یار ہاں۔ لو جناب، ایہہ کچھ صاحبان نے انہاں نے چاہ تے اک لوک گیت اس موضوع نا، تے فیر تھوڑے جے ساز سر کر کے چند شعر دوستاں نے سامنے پیش کرساں۔ خرم مغل صاحب، انجم مغل، نواز مغل، ملک عدیل اعوان اور جناب حال مقیم دبئی، مسکین حال مقیم دبئی، اور ساڈے ساؤنڈ آپریٹر ہے ضیاء، سدھا پتہ اڈیالہ جیل کول ہے۔ تو اک لوک گیت۔ واہ جی واہ۔ شیشے کاراں دے، شیشے کاراں دے، او بھویں نواب اساں، پر نوکر یاراں دے۔ او بھویں نواب اساں، پر نوکر یاراں دے۔ یار اوہدے نی مان دلاں دا، یاراں نال بہاراں۔ سرکار دسیا، یار اوہدے نی مان دلاں دا، یاراں نال بہاراں۔ یار اوہدے نی مان دلاں دا، یاراں نال بہاراں۔ دشمن سڑ سڑ کولا تھیوے، دشمن سڑ سڑ کولا تھیوے، جندڑی یار گواراں۔ اساں نوکر یاراں دے، اساں نوکر یاراں دے، اساں نوکر یاراں دے، اساں انجم مغل صاحب اور انجم بہار مغل گاؤں کڑاگا، اجمل مغل، خرم مغل، خالد مغل، ممتاز مغل۔ ہن تقریباً اے آخری چاہت اساں پڑھساں، کیونکہ پھر اس تو بعد ماسٹر صاحب بیٹھے ہی نا۔ آغاز وچ گل آکھی سی کہ دو چار چا شعر کوئی پکے جے سنایا ہے۔ ماسٹر جی بالکل تساں نی فرمائش یاد ہے، دل بھی بڑا کرنا پیا۔ لیکن آنے ہونے ڈھا دے مسجد، ڈھا دے مندر، ڈھا دے جو کوئی ڈھیندا، ایک بندے دا دل نہ ڈھاویں، رب دلاں وچ رہندا۔ باقی اے جانے سویرے آکھساں سہی کہ شعر کوئی نہیں سنائی نہیں، لیکن ہن اے چٹاں تکیاں نا۔ ہن چاہت، کیونکہ میں پہلے بھی سنی اگے عرض کری چکیا کہ ساڑی فیلڈ جیڑی ہے او شعراں آلی ہے۔ اے اساں کوشش کرنے آں، پھر تساں دوستاں بھراں نی کوئی چاہت نہ رہی گچھے۔ بہرحال چلو، اگر کوئی کمی بیشی ہوئی پھر معذرت بھی کرساں۔ میں اور میرا بھائی ہمایوں اساں کوشش کرنے آں کہ اچی پہاڑی تلے مرغابیاں لائی بازی۔ مرغابیاں لانیاں رہنیاں بازیاں۔ وطن چھڑایا ہی اجے دکھیاں تو ناراضی۔ کوشش کرنے آں۔ بسم اللہ ہمایوں جی۔ دوستاں نی چاہت مطابق یہ گیت دوستاں نے نظر۔ واہ جی واہ۔ حالات دیاں مجبوریاں نے۔ واہ بھائی واہ۔ یا انج مغرور ہو گئے او۔ بختاں دیاں ٹھڈیاں جھولیاں وچ بہوں مست حضور ہو گئے۔ او بختاں دیاں ٹھڈیاں جھولیاں وچ بہوں مست حضور ہو گئے۔ ڈھڈوں وچ لقمان حصارو نہیں، وڈے شخص ضرور ہو گئے۔ رستہ روس گیا، وچھوڑا سجناں دا، او رت جگر دی چوس گیا۔ اچی پہاڑی تھلے مرغابیاں لائی بازی۔ وطن چھڑائے اجے دکھیاں تے ناراضی۔ وطن چھڑائے اجے دکھیاں تے ناراضی۔ اچی پہاڑی تھلے مرغابیاں لائی بازی۔ وطن چھڑائے اجے دکھیاں تے ناراضی۔ لو دوستو، میرے بھائی محمد حنیف مغل، محمد نسیم مغل، محمد ندیم مغل اور شیر زمان مغل، انہیں ایک شعر لکھ کے دیتا، بیش بہا قیمتی گل۔ قربان میں ان کی بخشش کے، مقصد بھی زباں پر آیا نہیں۔ قربان میں ان کی بخشش کے، مقصد بھی زباں پر آیا نہیں، بن مانگے دیا اور اتنا دیا، دامن میں ہمارے سمایا نہیں۔ حنیف مغل، محمد نسیم مغل، محمد ندیم مغل اور شیر زمان مغل، انہیں شعر لکھ کے دیتا کہ قربان میں ان کی بخشش کے، مقصد بھی زباں پر آیا نہیں، بن مانگے دیا اور اتنا دیا، دامن میں ہمارے سمایا نہیں۔ انہاں دوستو پرانی چاہت نے مطابق اور ساڑی بزم میں تشریف فرما مسعود مغل صاحب، انہاں نی وی چاہت۔ آواز سنائی کہ میرے سجنو، ولا حول ولا قوۃ ولا حول ولا قوۃ الا باللہ تے پختہ یقین کر کے۔ اے سب حکمتاں حاکم کل دیاں۔ او جس نے تباہ تے دتی رنگین کر کے۔ واہ ساری واہ۔ ساڑے برادر جیہڑے کتولا وی ہے، انجم مغل صاحب، اے کافی پیار محبت رکھنے، انہاں نی وی چاہت ہے۔ اور دوستاں، انتظامیہ دوستاں بھرا نے کہ اے وی دو گلاں سناساں۔ چلو، کوشش کرنے آں کہ انہاں کی نال اٹیچ کریے۔ پھر اس تو بعد ایک دو بین، پھر دوستاں بھرا کولوں اجازت۔ بسم اللہ جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فرمائش کرنے والے بھائی خرم شہزاد مغل، غلام اصغر مغل، بابا مسعود اور محمد نواز مغل، اعجاز مغل، میران مغل یو اے ای، شکیل مغل یو اے ای، وقاص مغل یو اے ای۔ کدے نہ ہون بدنام دیساں، کدے نہ ہون بدنام دیساں، او لجپال نا خوب جاننے آں۔ او جتھے مرضی آ سانوں آواز کریاں۔ اے اساں اپنا پرایا او پچھاننے آں۔ او اکو تیرے دی بیلیا قسم رب دی، قسم رب دی، تابعدار تیرے خاندان دے آں۔ او بھول دینا سجاد دی گل کوئی نہیں۔ آئے پکے کول تے مر گئے میدان دے آں۔ لو جا۔ پکے کول تے مرد میدان دے آں۔ ساڑے بھائی سے، انہاں نی شعراں نی چاہت سی۔ بہرحال، کیونکہ تھوڑے جے ہن سر تھلے ہوئی گئی۔ ایک بری سرکار دی دھمال ہی، او میں پڑھی تے پڑھساں۔ کیونکہ ثاقب مغل صاحب، عاطف مغل، روہت مغل، لقمان بھٹی، حسن یاسر بھٹی، محمد حسنین، بری سرکار نی شان وچ دھمال سرکار نی۔ اس تو بعد جس طرح سے بنانی چاہتی، او وی زیادہ افراتفری نہ کرو بندے، جتھا کوئی جگہ ملنی پئی جلو۔ ٹھیک، آواز کیتی۔ تیرا کرم کی بری سرکار ہویا، جنگل بنجر پہاڑ گلزار بن گئے۔ تسی آپ سرکار سو صدیاں توں، ہو جیڑے کول آئے سرکار بن گئے۔ سب چڑھیا کے تے، ہو تیرا میرا میل وسی بری مال ویلے تے۔ سب چڑھیا ڈالی تے، تیرا میرا میل ہوسی، او بری مامل ڈالی تے۔ چورا رسدا اے، اس جگہ دیاں نہیں ریساں، او جتھے بری پیا وسدا اے۔ بری بری سرکار بری، او بری بری سرکار بری، ایمان بری، میری کھوٹی قسمت کرو کھری ہے، میری کھوٹی قسمت کرو کھری، سرکار بری، ایمان بری، بری بری سرکار بری، بری بری سرکار بری، ایمان بری۔ ہک ہک چاہت، پھر دو دو بین تساں دوستاں کی سناساں، پھر دوستاں بھراواں کول اجازت چاہساں۔ جناب میرے بھائی ثاقب مغل، عاطف مغل، عاقب مغل، روہیب مغل، حسن یاسر بھٹی، محمد حسنین مغل، مدثر مغل، لقمان بھٹی، خطیب بھٹی، انہاں دوستاں بھراواں نی چاہت اور گلو آف کراکی، دولہا بھائی اور عبدالصمد، عبدالاحد مغل، شیر زمان، قمر مغل، گڈی نمبر 9792 اور گڈی نمبر 1335، چاچا شان مغل، محمد عمر، علی شیر، گلشیر مغل، نعیم بھائی آف گمبھیر اور کامران مغل، عمران مغل، فیضان مغل، عدنان مغل، انجم مغل، مہران پردیسی، روہیب گل۔ انہاں دوستاں بھراواں نی چاہت نے مطابق ایک شعر سائیں رفیق سرکار نا۔ ایک شعر بڑا پرانا بھلیا وسریا، کوشش کرساں میں۔ تے پھر اس تو بعد اگلی گل۔ آواز تو نہیں گئی۔ آکھیا میرے سجنو، چنگا نہ کسے نوں لگنا وا۔ سچی گل جے منہ تے کہہ جانا۔ دولت مند وفاواں خرید لیندے، میں غریباں پچھے تے رہ جانا۔ دکھی اتنا کہ دسیاں زبان سڑدی، تے جا کے وچ تنہائی نے بہہ جانا۔ مارے یاراں نے تیر رحیمی ایسے، وہ اٹھنے ڈھہنا تے اٹھنے او ڈھہہ جانا۔ ڈھہنے اٹھ جاواں، اٹھنے ڈھہہ جانا۔ تیرا دوستاں بھرا نی چاہت۔ او تسی ونگاں چڑھا لو کڑیو میرے بابے دے دربار دیاں۔ تسی ونگاں چڑھا لو کڑیو میرے مرشد دے دربار دیاں۔ ونگاں چڑھا لو کڑیو میرے بابے دے دربار دیاں۔ ونگاں چڑھا لو کڑیو میرے مرشد دے دربار دیاں۔ اے ونگاں نے لاہوروں آیاں۔ اے ونگاں نے لاہوروں آیاں۔ داتا صاحب نے آپ چڑھایاں۔ داتا صاحب نے آپ چڑھایاں۔ داتا صاحب نے آپ چڑھایاں۔ داتا دے دربار دیاں، تسی ونگاں چڑھا لو کڑیو میرے مرشد، او میرے مرشد، او میرے مرشد دے دربار دیاں۔ انہاں ونگاں دا رنگ وے ساوا۔ انہاں ونگاں دا رنگ وے ساوا۔ مرشد دا اے سانوں بلاوا۔ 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 پئی نظراں سرکار دیاں، تسی ونگاں چڑھا لو کڑیو میرے بابے، او میرے بابے، او میرے بابے دے دربار دیاں۔ انہاں ونگاں دا مان نہ کریا۔ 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 انہاں نوں پا کے رب کول ڈریا۔ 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 ہر ویلے بہہ کے رب رب کریا۔ ہر ویلے بہہ کے رب رب کریا۔ ہر ویلے بہہ کے رب رب کریا۔ کوٹاں دی تن چار دیاں، تسی ونگاں چڑھا لو کڑیو میرے بابے دے دربار دیاں، تسی ونگاں چڑھا لو کڑیو میرے بابا دے دربار دیاں۔ لو جی، ایک شعر، یہ چھوٹا عزیز ہے، اس نے کافی دیر نی چاہتی تے اس طرح انتظار میں کرنا جس طرح اج کل پوری قوم بھی انتظار کرنی ساڑی۔ سمجھی گئے ہوسو نا؟ بالکل اس طرح سولی لٹکیا ہوا۔ نعیم بھائی آف گمبھیر، انہاں نی چاہتی جناب محمد نواز مغل صاحب، نوید مغل، پردیسی گروپ، افضال مغل، عماد مغل، آصف مغل، نعمان مغل، فادی مغل، وارث مغل، اور ساڑے بھائی بیٹھے، انہاں نی چاہت سی او، کیونکہ جڑا اے صاحبان ہے، انہاں ہے کہ شعر اپنی مرضی نال پیش کرو۔ تے شعر میرے محسن طارق عزم سرکار نا، جنہاں تعلق علاقہ علی پور فراش نال۔ سرکار دسنے کہ عاشق اج کل بہوں بننے، لیکن جدوں عاشق بننا، عشق نی منزل وچ بہنا تے بڑیاں دشواریاں آنیاں۔ پر عشق بڑی اوکھی منزل ہے۔ بھائی کس طرح؟ لکھدا ہے، او سوکھا نہیں عاشق کلور ہوندا، سوکھا نہیں عاشق کلور ہوندا، او سوکھی نہیں او کردی عبور منزل۔ مولا رسول تو لے کے سوچ تو بھی، او کیویں پائی اے شاہ منصور منزل۔ واہ ساری واہ۔ میرے دوستو، اور بھی بڑی منزل۔ آخری ضمن دا ایک ایک بیت، پھر ایک ایک شعر واقعہ کرب و بلا، پھر دوستاں بھراواں کولوں اجازت چاہساں۔ کیونکہ دوستو، ماڑے خیال ہے ساری راتی یہ شور رہا کہ سر بونا کرو، سر اپر کرو، سر بونا کرو، سر اپر کرو۔ ہن دوستاں بھراواں کولوں اجازت چاہساں، ایک ایک بیت پڑھساں، ایک ایک شعر واقعہ کرب و بلا۔ اے ساڑے بھائی ہے مدثر مغل ملوڈی، 11 نمبر، روہیب مغل مرشد، فیصل مغل مرشد، زہیب مغل مرشد، سمی مغل مرشد۔ انہاں نے چاہت نے مطابق شعر بیتاں نے رنگ وچ، تے پھر ایک ایک شعر دولہا صاحب نے والد صاحب آکھیا تھا کہ واقعہ کرب و بلا دا پڑھیا ہے۔ تے پھر دوستاں بھراواں کولوں اجازت چاہساں۔ بسم اللہ جی۔ واہ جی واہ۔ سارے دوستاں بھراواں گزارش ہے کہ قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا یار کربلا کے بعد۔ سارے دوست بھرا ادب نے تقاضے کی مد نظر رکھنے ہوئے سارے دوست بھرا کو، کیونکہ دولہا صاحب نے جڑے والد صاحب ہے، انہاں نی وی ایہہ چاہت سی کہ آخری جڑا شعر تساں کربلا نے پیش کریا ہے۔ آخری اک اک شعر، پھر دوستاں بھرا کو اجازت۔ قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا یار کربلا کے بعد۔ علامہ اقبال رحمۃ اللہ علیہ سرکار لکھیا سا کہ مسجد کی صفوں سے نکل کر کبھی مقتل کی طرف دیکھ تو ہوئی تجھے امام پاک کے سجدوں سے ملے گی۔ امجد مغل اور بشارت مغل اور میرے بھائی بشارت بھٹی اور انجم مغل، انہاں دوستاں بھرا نے چاہت نے مطابق شعر میرے بھائی، میرے دوست علی حمزہ نے لکھیا ہویا، عصمت اللہ گجر خان نال ہے، اور نعیم مغل اور جناب میرے بھائی زید بھٹی صاحب نے کہ پھلا گراں نال تعلق اور حال مقیم راولپنڈی اسلام آباد۔ لکھا لے، اس نے لکھیا کہ او صدقے جاواں میں غازی دی شان اتوں۔ واہ جی واہ۔ او صدقے جاواں میں غازی دی شان اتوں، جس نے بالو بھی اپنے کٹائی دسے۔ او ڈٹے نے جو دین اسلام خاطر۔ ہائے کیتے سخی نال وعدے نبھائی دسے۔ او بدتر تاں قربان ہوئے کراں اپنے، وہ چڑھ کے نیزے قرآن سنائی دسے۔ او لے کے ازل توں ابد تک علی حمزہ۔ ہائے کوئی اک وی پتر ہوئے گوائی دسے۔ لو یا اک شعر واقعہ کربلا۔ دوستاں کی ریکویسٹ ہے کہ بعد او بہی کے سننا، اس تو قبل تساں سمی وی ماری، کوئی اک ماحول ہونا، لیکن واقعہ کربلا دکھاں نال بھری ہوئی داستان ہے۔ ایسی دکھاں نال بھری داستان کہ اس تو زیادہ نہ کوئی دکھ ہویا اور نہ ہوسی۔ اک اردو نے شعر آ، بڑا قابل غور کہ آؤ سلام پیش کریں، آؤ سلام پیش کریں اس گھرانے کو، آؤ سلام پیش کریں اس گھرانے کو، حسین پال کے دیا جس نے زمانے کو، حسین پال کے دیا جس نے زمانے کو، اور وقت موت بھی نماز نہ چھوڑی، وقت شہادت بھی نماز نہ چھوڑی، موت نے بھی دیکھ لی عبادت حسین کی۔ اک شعر آخری واقعہ کربلا، اس تو بعد بھراں کولوں اجازت، کیونکہ ساڑا سفر لما، صبح ڈیوٹیاں نہیں کرنیاں ہے، چھٹی ہے، لیکن کئی میرے اور فیر وی ڈیوٹی دیسوں۔ آواز کیتی۔ لکھ دے آ اکھیں کھول ویرا، ہائے تک حال میرا۔ اکھیں کھول ویرا، تک حال میرا، او بن کے قیدی تے شام ول چلی جلیاں۔ کوئی نہیں سانگ نبھان والا۔ او تاں اج کوفیاں نال میں کلی جلیاں۔ اصغر اکبر وی کربل گوا چھوڑ وندا، عباس دی فرقت وچ جلی جلیاں۔ شبیر کر کے۔ فی امان اللہ جی۔ اس گھرانے کو حسین پال کے دیا جس نے زمانے کو، حسین پال کے دیا جس نے زمانے کو، اور وقت موت بھی نماز نہ چھوڑی، وقت شہادت بھی نماز نہ چھوڑی، موت نے بھی دیکھ لی عبادت حسین کی۔ ایک شعر آخری واقعہ کربلا، اس تو بعد بھراں کولوں اجازت، کیونکہ ساڑا سفر لمبا، صبح ڈیوٹیاں نہیں کرنیاں ہے، چھٹی ہے، لیکن کئی میرے یار فیر وی ڈیوٹی دیسوں۔ آواز کیتی۔ لکھ دے آ اکھیں کھول ویرا، ہائے تک حال میرا۔ ایمان الہی۔